جابر بن عبد الله رضی اللہ تعالی عنہ فرمائی خیر الحدیث کتاب اللہ ورزمنگ را خلق دے کنا دا پری جرو کی ناس تھی پدی کسو کی ناس تھی پری بازارون کی ناس تھی او دا تتی پتی کئی او آغا غر او دا غر او آغا غر او دا غر دا بولی او دا بدقسمتی زمنگ دار ہے جمنگ پر ایسی علاقہ کی جلتا تپا دیرے کے قرآن وے قرآن احمد کم مریا کا کسی کئی اخر خبری کئی نظیم کوئی نکای قصہ تب قصہ کیا وہ قصہ کئی وہ تا یوتا لگیا گھٹولو تا لگیا دیو قصہ دوار شروع کرے دا ہونا کم عالم چی قرآن و سنت وائی او پا دی کی پر یادیرہ کی زان دا گر گر کئیل تناستی کنا نظور تا کلوی ہم سے خود تکریر نکوم بیا زیم زین وائی نکوم چی تابس کلی نہیں چی تیباس کے زبیوں مگن سرے بیا ما اور دا ہم چی اتا دیر قیمتی خبری دلتا ہم تن پریدے دا قرآن دلتا حدیث کرالا چی خیر دغا چی کم دے خیر الحدیث کتاب اللہ غرا خبر دا اللہ کتاب دے ما زمان استاب سا خبری یا با دوڑای خبر کو یا با چیو خبر کو او یا با چاہتا رکن دید استلو خبر کو چی پلانی تو رازی کوئی کنو نور با زمان استاب سا خبری خبری خدا اللہ تعالی خبری دی چی دا بہترین خبری دی بہترین خبری دی